وعدہ ایں کہ شمے گون ایں، شمے کال پورا۔ صاحب عزت بھی آ شمے عزت ایں، شمے مردم آرام سرا برابر شمارا ملی۔ ہاں، شمے چی فیصلہ ایں؟ گپ جنیں۔ اما ما دیا نا، ما زبان دیگا نا۔ بیچارہ کہ ادا چہ گار نہ بی نا، ٹائم گار نہ بی، روچ گار نہ با۔ ہفتہ اے روڈ کس چست کا نہ با۔ پدا بھی ہمے روڈ ہے نا۔ ٹھیک ہے نا، شمے لوگانی کرا۔ باندا 10 تاریخ نے پدا شما رہا۔ انی بھی نہ گوشتا تو ما بلے صاحب ءَ کول کتا انشاءاللہ شمارا مردم بلکہ دو روچ ملی، بلکہ یکے روچ بعد ملی، بلکہ پوشی ملی۔ صاحب ہمائی لگتا۔ معلوم کرے کہ کجا ہے، چے جگہ ہے، یہ سرکار طریقہ کار ہے گونے بھی نا بچا، انچو نہ کہ دکان شتا، زرتا بازار با زرتا آرتا۔ نو علاقہ مستر، علاقہ افسر کے آئی گوما تعاون ضروری۔ یک منٹ۔ جی اماں۔ تو میں یہ مردم کے میں مطلب یعقوبا و مردکے فضل۔ واد بخشا فضل۔ یکیں ٹیم با دے نا کہ یہ دوئینا ساری ہمارا دے۔ آئین سر کیس بوتا، ما کیس پورا ڈی سی مرچی رو سمجھائے نا کیس۔ کیس وڈرا کرانی سر۔ ہمائی ٹائم لگی۔ اے چیز من اگر ہمیں گپ کنی گی تو بتا ما اکا روچے شمارا منت کنگا، صرف ہمیں چیزیں من ٹائم دے۔ اگر اکا روچ تکلیف کاٹے تو چار روچ دیگہ صبر کنے نا، چار روچ دیگہ صبر کنے۔ نے ہمیں روڈ ہے، ہمیں چیزیں۔ اے وڑا نہیں اگر اکا ہفتہ بوتا مسئلہ حل نہ بوتا نا، مسئلہ حل کنگا نیمگا ہبر برے۔ شمئے گپ کہ اے مردینانی گپ دگرے تا شمئے کہ فضل الدین دوست وڑ واجہ کو میں فیصلہ کتا۔ ما گوشت دو سه روچ مہلت دیاں۔ شمئے کہ گپ یہ شتا شما مستر گڑا شما شما مستر گڑا شما مستر آئیے کنے وتارا کنے۔ مار ملوٹا ایتی گڑا نا۔ گڑا مار ملوٹا ایتی۔ نا نا گڑا بس۔ دستا کہ بوتے وہی زرتو۔ ما بابا منی اگر بیتے نا بابا، من شمارا پرچے منی زاگ شما، من چون بلوچے کہ منی زاگ، منی گوار، منی در پدر با روڈ سر بنند۔ من نزاناں کجا ایں، من نگوشتگی کہ من مہلت بدے، اے ذمہ داری نہ زرتگ کہ من انچو روچ بس۔ ذمہ داری بلائیں سردارے، سردارے و مستریں ملک۔ آ گوشی ما کاری نہیں، یک و یک و طریقے مردمی ہم ذمہ تو واپس، صاحب تو واپس آ، پما پشوا کس کا اے شمئے واسطہ گپ صاحب ءَ جتا۔ صاحب جی واپس رادا۔ یک منٹی منا چکم بھی چانس بدے، ما شمئے ماتو، یکی کہ ما ایشانی نمائندگوں، ما اے ڈسٹرکٹ ممبری ہوں۔ جی اماں جی۔ ڈسٹرکٹ ممبری ہوں۔ منی چکانی کرا، من بھی شمئے کرا بھی دزبندی کنی گو کہ ما شمئے تعلقات داری کوتا، شمئے ہمراہ داری کہ دوچی اللہ یہ شپا ماگا۔ جی۔ وہی ڈریورانی مردمانی دیم من بھی داشتگاں۔ شما کمشنر صاحب گپا زورے، و کمشنر صاحب گپا بزورے، شمارا نقصان نہ ملی۔ و فائدہ ملی انشاءاللہ۔ پورے شہر ہے جو ما وتی گپا جنی، شما پدا وتی فیصلہ وت بکنے۔ شہر ہے پورا بازار ہے۔ وہ چکا، ما وتی گپا جنی، یک منٹی منی گپا زورے یا نہ زورے، من موقع بدی، من گپ جنی نا۔ نہ زورے شمئے پتی، شمئے مردمی، بلے من یک منٹی موقع بدی گپا۔ من مکتی۔ ما شما کٹگا بابا، تو منی براسا، من تو 10 تاریخ، 9 تاریخ، 8 تاریخ، ہر ٹائم بوتا نا، ما وعدہ ہے کہ ترا لوٹا تاریخ داتا، 10 تاریخ دینی۔ اگر شما گوشے ما ہرو برو کہ ما مرد کولا نزوراں، گڑا آ ذمہ بچا شمے کہ منی نہیں۔ ہاں۔ بچا، آ مردم، آ بچا۔ ہنہ، ذمہ داری۔ دستے، دستے۔ دستے ہما طریقہ، بجن 10 تاریخ۔ اے طریقہ، کوئی بلوچی حساب ہے۔ اے نہیں کہ انچو مردم یکی گپ زد، زد نہ لوٹی۔ افسر بزگ آنی بھی خیال کرے۔ نمائندہ اے روڈ ڈرائیوران ہشت ہشت روچ، دہ دہ روچ نشتگاں۔ نان زر گون نیست۔ گوں شما تاوان کنگا، ہمراہ داری کنگا، انگا ما ریکویسٹ کتگا مرچی۔ یا ما ریکویسٹ کتگا بھائی، مئے بلوچ تاوان بکنے۔ ما وعدہ کنگا کہ شما گوشے کہ اے میڈیا سرا وعدہ کنگا۔ ما میڈیا سرا۔ دستا، دستا۔ دست چکے نبی، نبی۔ شما منی عزت ہے۔ ما بلوچی زبان کا شما گوشے کہ نہیں، ادا بگوشے۔ شما مردم ہم ادا بیارا بتا، شما مردم ہم منی دفتر لوٹ۔ ما اے بھی زبان کا۔ ما کارا دے نا ماما۔ ہمارا کاری ہمیں رسیدن نہیں، رسیدن نہیں۔ بلکہ مارا گھنٹے یا مات ملے، بلکہ مارا شپا ملے، بلکہ مارا شپا ملے۔ منا کوئی تیلانک دے گا، دیما کو تیزی۔ ہمائی واسطہ بھی اگر شما گوشے بلوچی فیصلہ، ہما فیصلہ بھی دیگ واسطہ تیار ہے، ہمائی واسطہ بھی شما مردم شما وت فیصلہ کنے۔ بس اگر شما عزت آئے، ما شما عزت بھی پلو کنے۔ شما دست ادا وقت۔ دست وہ دست آواز من نہ۔ او، دست آواز۔ لوائے کی نہ۔ اے بھی کال کنگا، چلو ٹھیک ہے، شمارا ادا ما کار ہے۔ ما ادا شمارا کار ہے۔ شمارا ادا کار ہے۔ اے، تو کچھ دروگ ہے؟ تو، نہیں، نہیں۔ نہیں، تو عادت کے؟ عادت کے تو؟ منا مہلت دے یا نہ دے؟ اما بلوچی فیصلہ دیگ واسطہ بھی من تیار ہاں، چلو ٹھیک ہے، انشاءاللہ بلوچی۔ ٹھیک ہے، بس صحیح ہے، ہم صحیح ہے۔ بول، دست کو دست واد ما نہ مننا۔ فیملی کچھ کا میں دست دے۔ آؤ، آؤ۔ ایشی کہ مذاکرات کمشنر صاحب ء لواحقین درمیان ء کستے ہمیں بوتا۔ ساری ء فیصلہ ہمیں بوتا کہ، ساری ء فیصلہ ہمیں بوتا کہ مردینانی درمیان ء گپ ہمیں چلتگ کہ کمشنر صاحب کستے وت کہ بیتی۔ تو کمشنر صاحب مارا کول بدن کہ ما وتی کاری وتی ذمہ داری ء کیسی نہ کنیں۔ گوستگیں ہرچی کہ کیس و کار چیز بوتگاں، ایف I R جو یعقوب جوسکی ء خلاف آہاں یا کستے میں جمادار فضلی خلاف آہاں، ہرچی کہ قانونی کاروائی بوتا، آ درستیں ایف I R چیزاں کمشنر صاحب ء گوشگ اشیں کہ ما ویڈرا کنی و ما کستے آہانا کمپرومائز کنی و ما مردم ء کمشنر صاحب گوشی منا تا 10 تاریخ ء مہلت ء بدیے۔ ما نہ آئیگی خلاف ء کستے ما بلوچی بھی کول دیگا ہوں ایز اے ڈویژنل ہیڈ۔ ما کستے دوئیں کولاں دیگا ہوں کہ ما مردم ء شمیگا مے لواحقینانی ء پہ سلامتی کاری و ہمدا کاری چکانی دستا دئیں۔ اگہ اے سئیں چاریں روچاں منا کستے شما مہلت کہ دئیگا ئے، اگہ من نیارت، من شمارا ریٹن شیپا لکھین دئیں و من کستے ایشی ذمہ دار ہوں۔ بلے چونکہ آ ٹیم با فیصلہ ہمیں بوتگ کہ مئے مردینانی و مئے وفد درمیانا کہ ما کستے کمشنر صاحب آرا کم روچے مہلت دئین و روڈا پچ کناں، بلکیں بیگاہ آرتی، بلکیں گھنٹے آرتی، بلکیں روچے لگے، بلکیں باندا لگے، بلے کمشنر صاحب وتی بلوچی کول ء مطابق آن ریکارڈ مئے مردم ء بزوری سلامت ء بیاری مارا ادا برسینی۔ بلے چونکہ گونڈوانی گوشگ اشیں کہ ما کستے مارا دستی بیاری بدئی، انو مارا بیاری بدئی، انو کمشنر صاحب آرا کستے گون نہیں، و ساری ء گپ و صلاح و فیصلہ و مردینانی و مئے و درسینانی گوں کستے دوا گوں واجہ کمشنر صاحب ذمہ دار ہیں۔ کمشنر صاحب ء کستے پدا تحصیلدار، تحصیلدار حفیظ صاحب ہیں کستے سردار عبدالرحمن ء چکیں، مئے سربراہ ہیں، ہما مئے ذمہ دار ہیں۔ و مئے کستے نمائندہ ہمے دائیں، کونسلر ہیں، میڈم ہیں، ما ہیں، من وت کستے منی چکاں۔ مئے فیصلہ ساری ء اے بوتا، بلے چک چونکہ گوشگا ہاں پدا کہ ما کستے وتی ہڑتال ء ختم نہ کناں، گڑا ایشی کہ آ فیصلہ و آ گپ و کار فی الحال مذاکرات و چلی بلے دیما، بلے ایشی کہ آ چیز ڈیڈ لاک ء شکار ہیں۔ یہ حد تک۔ تو ایز اے علاقائی معتبر، جی۔ چونکہ واجہ گوشگا ہیں، تو ایشانی تو ذمہ دار ہے کہ کارتی واجہ۔ بچا یک گپے نا، من کستیں سردار عبدالرحمانی چکیں، تحصیلدار حفیظ صاحب ہیں، کمشنر صاحب ہیں، ایز اے بلوچیں مردمے، عمرانی قبیلہ چی تعلق انتی، آئی کستیں مارا گوشتا شمے خلاف ہرچی کہ کیس ہستاں، ما کیساں وڈرا کنی، ختم کنی۔ مئے 10 مردمے خلافا کستیں پدا دگہ درخواستی اتکا، یعقوب جوسکی و مئے کستیں جمادار فضل، آ دوئیں مردم کستیں مئے جیلاں۔ و اے درسیں معاملہانی مئے صلاح و فیصلہ بوتا۔ اگہ منی کستیں از مستر چک گپا زوراں، و کمشنر صاحب کہ مرچی آنی کرا اتکا، میڑے زرتگی اتکا، آہرا دو سے روچے مہلت بدیاں۔ بلے خیر، مستر ہمائیگی کستیں چک و منی بلے کستیں ما آئیگی چیوں منی یہ رشتہ ہی ہستیں، بلے ایشی کہ آئی گونڈو نشتگاں، برات نشتگاں، مردم نشتگاں۔ کمشنر صاحب کہ ذمہ دار ہیں، واجہ حفیظ صاحب، سردار عبدالرحمن چوکی تحصیلدار حفیظ صاحب ذمہ دار ہیں، آہانی گوشگے سرا من بھی ذمہ دار ہوں۔ یہ حد تک۔ بلے ایشی کہ آ پدا الٹیمیٹ فیصلہ کستیں ہما گونڈوان کنگی ہیں تو فیصلہ ہمانی ہے۔ آ گوشن نا، وہ تو ما کسی زبردستی ہوا کنگو نبی۔ منی اگر مشورہ زوراں، کمشنر صاحب اتکا۔ جی۔ مطلب ایشی کہ سر مردم و ایشی کہ تئی کسٹڈی ءَ نہیں، آ دگہ مردمانی کرے، آہاں ترا شورٹی داتا کہ یار، اے گپ نے شورٹی دا دانی تا اے چیز کہ نہیں، ما ذمہ دار افسر ہاں، ما معلومات کنگا، پٹ پولے کنا، ٹھیک ہے نا؟ کجا؟ صحیح ہے نا؟ پٹ پولے کنا، پٹ پولے کنا، ما چکش سک غلط کنگا۔ شما سک غلط کنگا، گونڈو شو غلط کنگا۔ زبان تک ساری بی بوت کا۔ 10 تاریخ تک۔ رائٹ، ٹھیک۔ گڑا مجید صاحب، شما مزید دگہ چی کنے؟ مذاکرات ما کامیاب بسمجھاں یا کہ، مذاکرات فی الحال اسی کہ گونڈوانی گپ مطابق آ کستیں چک و آئیگی لوائکین، امیجیٹ لوائکین، ما درس آئیگی لوائکین، بلے اسی کہ آئیگی امیجیٹ لوائکین کستے آہرا اے چیزا را منگا نہ آں۔ و فی الحال کستیں مئے گپا زورگا نہ آں، ما کستیں پردر اشانی گوما مشورہ کناں، مردینانی گوما مشورہ کناں۔ کمشنر صاحب را مزید 10، 15 منٹ ما کستیں مہلتا گریں، ما وتی مشورہ کنیں، پدا فیصلہ شمارا آگاہ کنیں۔ تو سر گاڑی۔